السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے، سفر کریندے پئے نال نال۔ راجدھانی دی کہاݨی وی تہاکوں ݙسیندے ڄلدے ہیں۔ راجدھانی دے وچ صورتحال کلہوکی مینہ بارش آلی ہے، کلہوکی بارش تھیندی پئی ہے وقفے وقفے نال۔ رات وی بارش تھیندی رہ ڳئی ہے۔ ایویں سمجھو کل سویر دی لڳی جھڑی اڄ وی وسدی پئی ہے۔ بارش دا اے سلسلہ جیڑھا ہے، محکمہ موسمیات نے اے ݙسے جو آوݨ آلے 24 گھنٹے دے وچ وی جاری رہوݨ دا امکان ہے۔ ایں توں علاوہ رات تک میں خبر ݙتی ہئی کہ گرینڈ اپوزیشن الائنس جیڑھا ہے، انہیں دے آل پارٹیز کانفرنس تھیوݨی ہے 2 روزہ، تے ایندے واسطے جیڑھا ہے کل شام کوں سابق وزیر اعظم شاہد خاقان عباسی ہم نیوز دے پروگرام دے وچ ہک گفتگو کریندے ہوئے آکھیا جو انہاں کوں اسلام آباد دے وچ ہوٹل بکنگ نہیں کراوݨ ݙتی ویندی پئی۔ انہاں نے پہلے کوشش کیتی ہے ݙو ترے ہوٹلاں اچ، تاں اتھاں جیڑھا ہے اے آکھ کے انہاں دی بکنگ نہیں کیتی ڳئی کہ جی اے کرکٹ ٹیماں the root ہے، چیمپئنز ٹرافی دے میچ تھیندے پئن تے ٻاہرلے ملک دیاں ٹیماں اتھاں آیاں پئن، آسٹریلیا، نیوزی لینڈ وغیرہ، جنوبی افریقہ، بنگلہ دیش۔ تے اے جیڑھا ہے اتھاں ظاہر ہے روٹ ہے تے اتھاں تساں نہیں کرا سڳدے۔ انہاں نے ول ہک ٻی جاہ تے کوشش کیتی ہے تے اتھاں وی انہاں کوں انہاں دی جیڑھی بکنگ ہے او نہیں تھیوݨ ݙتی ڳئی۔ رات ڳئے ول انہاں دے الزام جیڑھا ہے، ظاہر الزام ہے، ایندے اتے وفاقی حکومت دا جواب آوݨے۔ ایندے بعد جیڑھا ہے بالآخر رات کوں گرینڈ اپوزیشن الائنس دے رہنماواں نے پریس کانفرنس وی کیتی ہے رات کوں 10، 10:15 وڄے دے قریب۔ انہاں نے آکھیا کہ ہر صورت دے وچ جیڑھا ہے اپوزیشن دا کٹھ تھیسی۔ انہاں الزام لائے کہ حکومت جیڑھا ہے رکاوٹاں پئی پیندی ہے۔ شاہد خاقان عباسی رات گفتگو وچ اے ڳالھ کیتی ہے کہ اے جلسہ جلوس کائنی، ساریاں کوں دعوت ݙتی سے۔ حکومت اتنی کمزور تھی ڳئی ہے جو ہک کانفرنس توں وی گھبراندی پئی ہے۔ کانفرنس تاں ہر حال اچ تھیسی۔ سلمان اکرم راجہ جیڑھے ہن، سیکرٹری جنرل ہن پاکستان تحریک انصاف دے، انہاں نے وی گفتگو کیتی ہے۔ انہاں آکھیا جو کانفرنس دے وچ صرف آئین قانون دی بالادستی واسطے ڳالھ مہاڑ تھیسی، سوچ وچار تھیسی۔ ایں کانفرنس دے وچ وکلا، سیاستدان تے میڈیا دے نمائندے جیڑھا ہن او شریک تھیسن۔ تے وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ جیڑھا ہے، انہاں دا بیان وی سامݨے آیا۔ انہاں نے آکھیا جو 26ویں آئینی ترمیم اتفاق رائے نال پاس تھئی ہئی۔ آئینی بینچ دے وچ ترمیم دے موقع دے اتے تحریک انصاف دا ان پٹ وی شامل ہا۔ آئینی بینچ دے قیام دی تجویز وی پاکستان تحریک انصاف دی طرفوں آئی ہے۔ مولانا فضل الرحمان پی ٹی I نال مل کے اے مسودہ تیار کیتا ہا۔ انہاں مزید آکھیا جو اپوزیشن کوئی اتحاد بݨیندی ہے تاں ایندے نال بہتری آسی۔ پی ٹی I کوں مولانا فضل الرحمان نال مل کے احتجاج کرݨا چاہیدے، اے چنڳی ڳالھ ہوسی، ملک دی جمہوریت واسطے وی چنڳا ہوسی۔ اے رانا ثناء اللہ صاحب نے کل اوہی پروگرام دے وچ، جیڑھے پروگرام دے وچ شاہد خاقان عباسی صاحب الزام لیندے پئے ہن، اوہی پروگرام دے وچ انہاں نے وی ڳالھ مہاڑ کیتی ہے۔ ایں توں علاوہ جناب عالی ٻی ہک اہم خبر جیڑھی میں کل تہاکوں ݙسی ہئی، او ہئی صدر مملکت آصف علی زرداری دا دورہ۔ او لاہور دے وچ ہن اڄ کل۔ انہاں نے کل شام کوں گورنر ہاؤس لاہور دے وچ پارٹی رہنماویں نال تے پارلیمانی پارٹی نال ملاقات کیتی ہے۔ ایں موقع تے انہاں نے ڳالھ مہاڑ وی کیتی ہے۔ انہاں نے آکھیا جو اتحادی حکومت نال چلݨ ساݙی مجبوری ہے۔ میں ڄاݨداں جو تحریری معاہدے دی پاسداری نہیں تھیندی پئی۔ جیڑھے نکات طے تھئے ہن نون لیگ نال، انہاں نکات تے عمل درآمد نہیں پیا تھیندا۔ آوݨ آلے بجٹ تک مسائل دے حل تھیوݨ دا انتظار کرو۔ پیپلز پارٹی دے رہنما جیڑھے ہن، انہاں نے صدر مملکت دے اڳوں شکایات دے انبار لا ݙتن۔ انہاں اے شکوہ کیتے جو ایں صوبے دے وچ، یعنی پنجاب دے وچ، جیڑھے انتظامی معاملات ہن، اوندے وچ ظاہر ہے پیپلز پارٹی ہک معاہدے دے تحت نون لیگ دا ساتھ ݙتا ہا وفاق دے وچ، تے نون لیگ جیڑھی ہے اوں معاہدے دی پاسداری نہیں پئی کریندی، ساݙیاں شکایات جیڑھیاں ہن انہیں کوں وی نظر انداز کر ݙتا ویندے۔ انہاں مزید آکھیا جو ترقیاتی فنڈ جیڑھے ہن اوندے وچ وی ترجیح جیڑھا ہے پاکستان پیپلز پارٹی دے جیڑھے منتخب اراکین صوبائی اسمبلی ہن انہیں کوں ترجیح نہیں پئے ݙیندے۔ اے ڳالھیں تھی سامݨے آئن، خاص طور تے لاہور دے وچ، تخت لاہور دے وچ صدر مملکت موجود ہن۔ اتھاں نون لیگ نال ظاہر ہے وفاق دے وچ جیڑھا ہے انتظام چلدا پیا، وفاق دے وچ اگر حکومت قائم ہے تاں ظاہر ہے اوندی سب توں وݙی وجہ پاکستان پیپلز پارٹی دا ووٹ ہے۔ اگر پاکستان پیپلز پارٹی وفاق وچوں انج تھی ویندی ہے تاں نون لیگ دی حکومت جیڑھی ہے ہک سیکنڈ we قائم نہیں رہ سڳدی۔ اے ڳالھ ظاہر ہے ہر کوئی ڄاݨدے کہ نون لیگ دے کولوں قومی اسمبلی وچ اکثریت کوئی نہیں، تاں سب توں وݙی اتحادی جماعت قومی اسمبلی وچ پاکستان پیپلز پارٹی ہے نون لیگ دی۔ ٻئی پاسوں ہک خبر اے وی آئی ہے رتوکی جو وفاقی کابینہ دے وچ چار نویں وزیراں دی شمولیت دا امکان وی ہے۔ حنیف عباسی، طارق فضل چوہدری دی شرکت متوقع ہے۔ ایویں ہی خالد مگسی تے مصطفیٰ کمال دا نام وی سامݨے آندا پئے جو انہاں کوں وی وزارتاں ملݨ دا امکان ہے۔ حنیف عباسی دے بارے اچ اے ڳالھ آندی پئی ہے کہ حنیف عباسی صاحب کوں وزیر ریلوے بݨایا ویسی تے نال ہی طارق فضل چوہدری پہلے وی گزشتہ دور حکومت دے وچ وی وزیر صحت رہ ڳئے ہن، ہݨ وی انہاں کوں وزارت صحت دا قلمدان جیڑھا ہے او ݙتے ونڄݨ دا امکان ہے۔ تے مصطفیٰ کمال دے بارے اچ اے آندا پئے کہ سائنس اینڈ ٹیکنالوجی دی جیڑھی منسٹری ہے او مصطفیٰ کمال کوں ݙتے ونڄݨ دا امکان ہے۔ اے خبر ہک وفاقی حکومت دی طرفوں آندی پئی ہے۔ ایں توں علاوہ جناب عالی باقی موسم دے حوالے نال تہاکوں ݙسیا ہا کہ اڄ راولپنڈی وچ جیڑھا میچ تھیوݨے اوندے وچ انگلینڈ تے افغانستان دیاں ٹیماں جیڑھا ہے آپس وچ کھیݙسن۔ کل آسٹریلیا تے جنوبی افریقہ دا جیڑھا میچ آ او بارش دی نذر تھی ڳیا تے ݙوہاں ٹیماں کوں ہک ہک پوائنٹ ݙے ݙتا ڳیا ہا۔ اے ہے جناب عالی، کل تاں ٹاس تک نہ تھی سڳیا بارش دی وجہ توں۔ تے اڄ ݙیکھو کیا صورتحال بݨدی ہے۔ فی الحال تاں موسم تہاݙے سامݨے ہے۔ ایں صورتحال دے وچ حالی میچ لیٹ شروع تھیوݨے، ہو سڳدے اوں ویلے تک موسم پرکھرا تھی ونڄے، کوئی بارش دی صورتحال ٹل ونڄے تے شاید میچ شروع تھی سڳے۔ ویسے وی افغانستان کوں اگر سیمی فائنل دی دوڑ تک ونڄݨے، سیمی فائنل تک رسائی حاصل کرݨی ہے، تاں افغانستان کوں انگلینڈ کوں وݙے مارجن نال ہراوݨا پوسی۔ اے ہے جناب چیمپئن ٹرافی دی خیر خبر۔ وزیر اعظم پاکستان ازبکستان دے دورے دے اتے ہن۔ انہاں نے ازبکستان دی عظیم شخصیات کوں خراج تحسین پیش کیتے۔ یادگار آزادی دے دورے دے موقع دے اتے انہاں نے پھل وی رکھن۔ وزیر اعظم آذربائیجان اچ آسان خدمت مرکز دا وی دورہ کیتے۔ انہاں نے حکام دے جیڑھے اتھوں دے حکام ہن، انہاں نے وزیر اعظم پاکستان کوں آسان خدمت مرکز دے حوالے نال بریفنگ وی ݙتی ہے۔ ایں توں علاوہ ہک ٻی خبر جیڑھی ہے، او اے آندی پئی ہے کہ وفاقی حکومت نیشنل کرپٹو کونسل دے قیام تے غور کریندی پئی ہے، کریسی، یعنی کہ انہاں آکھیا جو حکومتی اداریاں، ریگولیٹری اتھارٹیز تے انڈسٹری ماہرین ایں کونسل دے وچ شامل ہوسن۔ کونسل پالیسی سازی اچ معاونت فراہم کریسی۔ وزیر خزانہ دی زیر نگرانی جیڑھا ہے، اے کونسل کم کریسی۔ اے ہک اہم خبر ہے، خاص طور دے اتے او لوگ جیڑھے ڈیجیٹل بینکنگ یا ڈیجیٹل کرنسی دے اتے جنہاں دی دلچسپی ہے، او کرپٹو کرنسی تھی ڳئی، ٻہوں سارے اشکال ہن کرپٹو دے، اوندے اتے کوئی ڈیجیٹل اثاثیاں دی ڳالھ جیڑھی تھیندی پئی ہے۔ ایں حوالے نال اجلاس وی تھئے۔ صدارت ڈیجیٹل بلکہ ایں اجلاس دے وچ صرف ساݙے لوگ نہ ہن، بلکہ ٻاہر دے حکام وی ہن تے ماہرین وی ہن۔ انہاں نے آکھیا جو ڈیجیٹل اثاثیاں تے سرمایہ کاری جیڑھا ہے، اوندے کیتے متوازن حکمت عملی بݨاوݨی پوسی۔ ݙیہدے ہیں کہ کیا بݨدے کرپٹو کرنسی دے حوالے نال۔ ظاہر ہے ٻہوں سارے پاکستانیاں کوں، اساں سمیت، حالی جیڑھی ڈیجیٹل کرنسی ہے، ایندے بارے وچ گھٹ ودھ معلومات ہن۔ دنیا جیڑھی ہے ٻہوں اڳوں تے لڳی ڳئی ہے۔ پاکستان ویسے وی ٻہوں سارے معاملات دے وچ ہمیشہ پچھوں ہوندے۔ ایں معاملے وچ وی ساݙی جیڑھی ہے نا، جیڑھی سمجھ بوجھ ہے، ساݙا نالج ہے، او حالی کائنی۔ ظاہر ہے بحث تھیسی، مباحثے تھیسن، ڳالھ مہاڑ چلسی، تاں پتہ لڳ ویسی کہ کیا شے ہے کرپٹو کرنسی۔ لوگ اتے سرمایہ کاری کریندے پئن۔ کرپٹو کرنسی دے حوالے نال پاکستان دے وچ مائننگ وی تھیندی پئی ہے، لوگ لین دین وی کریندے ٻیٹھن تے لوگ جیڑھا ہے باقاعدہ کرپٹو کرنسی دی خرید و فروخت وی کریندے ٻیٹھن۔ اے ہے جناب راجدھانی دی کہاݨی۔ تے شام کوں حال حویلہ ݙیسوں۔ باقی جیویں تہاکوں ݙسیا ہے، خان صاحب دا کل بیان آیا سامݨے۔ خان صاحب نے کل بیان ݙتا کہ جی جیڑھے لوگ پارٹی دے پالیسی دے خلاف ہن، پارٹی دے لوگیں دے خلاف ہلیندے پئن، انہیں کوں پارٹی اچ واپس نہ گھدا ویسی۔ شیر افضل مروت سمیت ایں طرح دے جیڑھے ٻئے پارٹی رہنما ہن، انہاں دے حوالے نال ایں بیان کوں ݙٹھا ویندا پئے۔ بہرحال سئیں، اڄ وی ملٹری ٹرائل، سویلین دے ملٹری ٹرائل the case جیڑھا ہے سپریم کورٹ اچ سݨیا ونڄݨے، ایندا حال حویلہ وی ݙیسوں تے باقی خیر خبراں وی تہاکوں شام کوں ݙیسوں۔ اینجھے ویلے تک راجدھانی دی کہاݨی دے وچوں ایہو کجھ۔ تے ویندے ویندے ارداس ایہا کریساں کہ تساں ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کیتی ونڄے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے ہی شیئر کر چھوڑے۔ اگر میرے چینل کوں تساں سبسکرائب نہیں کیتا تاں او وی کر چھوڑو۔ ٹویٹر تے وی تساں ری پوسٹ کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ شام تک اللہ ٻیلی۔